قوی دئدی اؤلدوروم حسین، من بو جفالی دوشمنی. وای ننه، وای ننه. های، های، های. من اونون سسی وار. دئییرم، یعنی منه سس وئره‌سن. یوخ، هئچ جانیم قوربان حنجره‌وه باخ. نه قدر ارادتیم وار، بیر ائله. بونو ائله دئیه‌جه‌یم کی، حال تاپاسان. باجیوین دا روحو شاد، دده ننه‌نین ده روحو شاد، زینالینین ده امواتی. قوی دئدی اؤلدوروم حسین، من بو جفالی دوشمنی. اؤلدوره بیلمه‌سم بونو، غیرتیم اؤلدورر منی. بیر گون اؤللم ائیلرم، تک گؤروب اینجیدر سنی. دای بیر گون اولمارام یارالی. بو منیم آخیر عرضیم. بهروزی، بوردان اوخویاجاقسان؟ یوخ، بوردان اوخومایاجاغام. آی اصغری اوخویاندا بیر یئددی قارداش صحبتی گلدی. کیم بوردا فلسفه آچام، قوتولاندا اش. قولاق آل. قوی دئدی اؤلدوروم حسین، من بو جفالی دوشمنی. اؤلدوره بیلمه‌سم بونو، غیرتیم اؤلدورر منی. گؤر نه یاراشیقلی. بیر گونو اؤللم ائیلرم، تک گؤروب اینجیدر سنی. آمما بیلدین هارا ذهنیم گلدی؟ اورادا قالدی باجیسینین فیکرینه. او نانجیب دئییر، خانیمین باشینا تازیانه ووراندا علیزاده دونیایا دَیر بو سؤز. کرامت. دئییر، الین قویدو باشینا. دئدی: «نامرد روزگار ائوی داغیلان، یئددی قارداشیم اؤلوبدی، اوره‌ییمده یاره وار. یئددی قارداشیم اؤلوبدی.» الله، الله، الله. بئله بونو نه حالدا دئیه‌جه‌یم؟ ای، نیت ائله دئییم دا. دئدی: «چؤللری چوخ گزمیشم، یئددی قارداشیم اؤلوبدی، اوره‌ییمده یاره وار. بیر ده ده آز قمچی وورسونلار، باشیمدا یاره وار.» یارالیسان، یارالی. یا حسین دردی اولانلار، هامی درمان دولانیر. قارا کؤینک گئییب اگنینده پریشان دولانیر. بأبی أنت وأمي یا ابا عبدالله. وصلی الله علیک مولای یا عزیز الزهرا، باسمک العظیم الاعظم، الاعز الاجل الاکرم، بدم المظلوم وبدم المولی وبالحسینک یا الله. مقید اوللار. اوره‌یینده ده آمین دئسن، عشقیم اودور کی، حتماً آمینی دئیه‌سن. آمین دئین دیللری لال اؤلدورمه. پروردگارا، بو نوحه‌خوانلارین حنجره‌سینه بلا یئتیرمه. بو جمعین امواتی ایله حقیرین، اؤلنلرین بانی حسینیه، دودمان جلیله‌ی نظم جودن اسیر خاک اولانلارا رحمت ائله. قاریان قرآنیمیز، نوحه‌خوانلاریمیز، آی میرزای، اوره‌ییزدن کئچن دودمان جلیله‌زدن اسیر خاک اولانلارا رحمت ائله. پروردگارا، جاوان اؤلنلرین روحون بو جلسه‌دن بهره‌مند ائله. آقای زینالی اشاره ائله‌دی. منیم ده قیزیم جاوان اؤلوب. سنین قیزین جاوان اؤلوب، یا زینب جاوان اؤلوب. روضه اوخویورسان بهروز، یوخ. گؤر نه دئدی، گؤر نه دئدی. دئدی: «نیسگیلین چوخدور باجی، یادا سالان اولمادی. سون نفسده دردیوی دیلدن آلان اولمادی.» هامییا لای لای دئدی. لای لای چالان. لای لای چالانین اولمادی، اوی. پروردگارا، گؤزلری جاوان غمینده آغلاتما.